سب نعاك بدي اوكي هام تخون لا مغنى حاول السو نعملنا نعاس كيبل عب جيزان ويسابيا وريدو نعا عبد لقو لسكي بفيديو في الكوشنسكي لا عفتو بوتا عبينا تينكا نعا عبد لقو زي فخرة أنا زي مخنيتاونا هقول عيقلي خمسة دول زرعي تمسح معنن قاعد شفتاسي عبرها خينو عبد خاول لقو نعيلس في الجهر فكرني يبدأ حسن بخمي مو حق إنه تكون يخلي ناتيتي يعني خزن. ماشي لما تعمل حوات تفرح حوات اللي كنا إحنا نعانو ولا ناكل نمنا ولا ناكل يا أبينا له قبل أن يهاتي يوم مالتي حزي قبل سلازل لهم يوم فرح حمد يوم تزلوا قبل أن يسبب زي خنيرو أدعي خد ما قلنا نوع تفلت أنا ما فكرت قرار إنك تفردي نوع تفلت هو سبات دويلكم بمسنجر دي بقالة نعات بهال الخوار بتعمي دولك خوني خلكو يا أتكويو نزول في مصر تلتبها لإثيوبياويان يا أتكوي معري آتيسي كنجركي آتينا وأنا أتون العيلة نعنا نجرك قابت خلاي ندلي عقلت نجرنا بيبيزي نعم مع حاضي تكتب بحارة بتكتب مصيو بفيديو مصيو اتهم لعززهم سبعت كيدو أم سوات ولهم سبعت فأكثر حجوهم قاربا تخلاي أوزي على لكم الله تخلاي أوزي على أبي الله خلينا نسخنا أرس مكان بيتها ما تاريخ ميكا إنه يدل في العركتين كود عبيتي أنا بوتها كحزل زين ناقر بيكي سخاها بيكي سلام والكامل لنا تايني موسيلكم فوكسنا حزلة تايني موسيلكم بوانا سنكي بزيوم سنكي بوليتيكا سيكس راح يخلي حدا شفتا يقدشنا نحنا يقدشنا يتقارب بايزوي أبزياتهم أتي خليفتين دراي تاي واقعلو تايدو لي خلا لفلت خاقن تفوتاو كتخون أقول جخبت تقراي وكيل خاكتنا قريت خلي أما أخل عد 3 ساعات خاصتاي تقنيا لو واقعنيك بمحرنيا لي تغطروا لهم بمحرنيا لي تواقعلو ويكناس يوم قرخ اللو لاخر بكا زيادة لاود كأنت كلير زي عم الجور خلوه كمان حيال تقول أرميتات خمس يدوي لك زعم ذاك اسمي كامل مسخي أرمي ناتجلا أرميتات حقوت سرعة سدتين سرعة إذا غير خاطر تسرح لها قاتل بيكي تانك يو دولفين بصراحة سلازم يأخذ قدام نشتي حتى ربي ليك زارة مجمرة بزعبة تخلي قبلو ويكان حق نتيوب صايو مناتو نص الصراحة قبل وينص زقبر حقي نعوي ترايز الملكات اندحر قبل تساريحو بتقبل تحازيو اندحر تزي ساريح دمو بتحقنتو كراغا غزيو وانا جن ابزي سوشيال ميديا تطنقي انا حكورز غبانا حدا مدا تحلف دلهو سدت زقارص يكون هي هنا ابوبوتانا حيزانا نزارب زلنا سدت ايو قارصني كندي عشلات دقنستيو كندي عشلات يحواتنا خمصيو كاب قطر يكون كاب تفالا ليكون زموصلو منقد دمو اتزلوو كبابي بتنسخون ساقركم ود حجي كل جزء دحننت نايت بدحر زمص سولو سب يحلو ديزلو اي يحلون كنحسب لنا زعات خلا يكون نحج زقدس از غداي ناب كادي يخيد زلو از غداي ناب كادي زتنتم زلو نتخلاي كحزو تر اليوم داركا سومون غيرل كلتا سومون غيرلو نخيدلو تقول على دي يلان كراغا تر اليوم بايتا وريدوم يوم كراغا زلو كيدوم وريدوم فتشوم ريوم اللاديا يلانديا كساب حجي أبلايف زد اللي يكونه سمعنا أينا الله يكتب بهالكلاو نابلايف زوج أي نورا هذا سب مويتون يرو سمعي رئي بعينك بهالكلو بوشت خاخيركا أبي أخاري خيا أبي كبا خا نيرا إلكا ناب سوشيال ميديا وعوا كيبلكا كترجع كتخيل نيركا أيقونن أبلايف وجه خا تزارب كلها كلاس نعوهم تحزوا تقولوا نعوهم كتزاروا تقولوا مسوهم كتماقوا تقولوا حجيجين بزحات هواتنا زمت أدق أنستيلوا نحنا سلسجرنا نحنا سلزعتنا أبزقنا بوتا سلزعتنا بدحري داندي ريتو كلا أين جورنا هواتي كل جزء دحنا نايت زمت زولو تولدي كنحل لنا بفلا سوشيال ميديا يوتيوب مسائل أبجزها هون كاتتكسو مسائل نسخة بتجبره تعشر قرعات تسفشل نسخة بتجبره مش كنيتي كابجت أرز مسات قال نسيتي أدي أخذ كيري لا بعرايك تجزي إلى استبجسد بعراء شيء استبجسد نسخة تعمت أمانك نسخة ما واحد أنقول أتيك تسجع هات زارب دلا كم زخة ما يمالك أنا واحد أنقول تسجع الزارب دلو أما مؤجزة بدحر زبجز سهرة رجس خير من أسياد كل ألونا نسي كنا حسب لنا كن الزارب كلنا كنت نقالنا أنا نتخلاي دويلة كتصاري كله نتوم رئين أين زولو عندي كتصاري كله
ተክላይ ገይሩ ወደ ገሮን በተጻጻሪ ዘሎ ሰብ ክፈልጥ እትቀንድ ግን ንቶም ብድሓር ዝመፁ ይሕዋትና በደል ንከይወርዶ ምክንያቱ ተሪኢኹም በዚ ነገር እዚ ሰፊሕ እዩ ዘሎ ኣብ አዲስ አበባ ሰበለና ኣብ ተፈላለየ ሰበለና ብኡ መንገድ ዝመፃ ሕዋት ኣለዋና ስለዚ ተጠንቂቕና ነዚአን ንሕሰብ ብዛዕባ ንበረኸት ምድጋፍ ግደፍዎ ብዛዕባ ንኣሌክስ ምድጋፍ ግደፍዎ ብዛዕባ ነቲ ሓደ ምድጋፍ ግደፍዎ ብዛዕባ እቲ ዝመፅእ ትውልዲ ይህሰዲ ኣይህሰን እዚ ሕሰቡ ኣብ ገዛኹም ኮንክን ደቂ ኣንስትዮ ይኹና ደቂ ተባዕትዮ ይኹኑ እዚ ክትሓስቡ ኣለኩም ሕጂ ግን እንታይ ይመፅእ ኣሎ ብዛዕባ ኣነ ዝሕለፍክዎ መልእኽቲ ንዓይ ደገፍኩምኒ ኣይደገፍኩምኒ ኣማም ገዛእኒ ኣሕዋተይ ንኣሌክስ ደገፍኩሞ ኣይደገፍኩሞ ኣማም ገዛእኒ በቃ ይበልዕ ሰትየሎ ክዳን ይቅይረሎ ኣነ እንኩም ይበልዕ ሰትየሎ ክዳን ይቅይረሎ ምሽክነይቲ ክዳና ክትቅይር ኢላ ዝመፀት ምሽክነይቲ ቤተሰባ ክትቅይር ኢላ ዝተበገሰት ግን ብሰንኪ ተክላይ ክትልከም የብላ ብሰንኪ ማንም ክልከም የብሉን ንተክላይ ተደልዮ እሞ ኣብ ላይፍ ይኮኑ ዝደልይዎ ንተክላይ ሓንቲ መዓልቲ ይስብስቡ ሓበሬታ እሞ ከይዶም ደሞ ኣብቲ ተክላይ ዝኒአውኩም ሓር እኒአውኮ ደልደልቲ ተክላይ ትራይ ድማ ሓራይ ዝኒአ ከይዶም ቡ ገይሮም ዘይሕዝዎ ብዙሓት እኮ እኒአው እቲ ከባቢ ተክላይ ጥራይ ድሒዝዎ ተክላይ ጥራይ ክኾን ንሕዝዎ ዘርቲ ከባቢ ተክላይ ሓቀኛ ዲ ሓቀኛ ሓቅነቱ የጓፀይ ኣድም ኬርና ዓና ይምልከተና ተተጋጊ ክቕፃዕ እዩ ተዘይተጋጊ ደሞ ክቕፅል ሂወቱ ካብኡ ደሞ ቶም ዝረኣይዎ ክምስክሩ እዮም እዚ ነቲ ኣብ ሶሻል ሚድያ ዝውክል ይኮን ግን በዚ ጌርካ ክውቃዕ ተደልዩ ዘሎ መንእሰይ በዚ ጌርካ ክትተርፍ ክትዕመጥ ተደልያ ዝኒአቶ ጓል ኣንስተይቲ ክትከላኸል ሓላፍነት ኣለካ እዩ ክተፅሪ ሓላፍነት ኣለካ እዩ ምክንያቱ ብዛዕባ ተክላይ ንዓና ዝምልከት ይኮነን ተክላይ ንውልቁ ዝምልከት ነዲኡ ነው ይምልከት ንሓው ነው ይምልከት ንትግራዋዊ ነው ይምልከት ተክላይ ኣምሓራ ይቕበል ኦሮሞ ይቕበል ትግራዋይ ይቕበል ኩሉና ተቐበለ ይሰድድ ትግራዋይ እንድሕር ተበዲሉ ክቕፃዕ እዩ ኣምሓራይ እንድሕር ተበዲሉ ክቕፃዕ እዩ በታ ዝገበራ ገበን ኦሮሞ እንድሕር ተበዲሉ ክቕፃዕ እዩ በታ ዝገበራ ገበን ብተክላይ ተገይሩ ግን ዝኾነት ጓል ኣንስተይቲ እዚ ኣብ ሓፍትና ወይ ንምንታይ ና ሃና ዝጣበቐለዋ ዘሎ ሃና እኮ ተበዲላ ተባሂል ኮይ ብድሕሪኡ ትመፅእ ጓል ኣንስተይቲ ደሞ ንኸይትብደል ክትፅዕር ኣለካ ናበይ ኣንፈት እዩ ዝኸይድ ዘሎ እዚ ነገር እዚ ስለምንታይ ክሳብ ክንዲ ዝክየድ ዘሎ እንታይ ኮይኖም ከእንድሕር ተተረኣያ ክሳብ ሕጂ ዘይመፀን እዚኣ ዕንቂ ኣይኮነትን ሰብያ ይዕራውያን ከይተረፉ ዝዛረቡላ ዘለዉ እዮም ፓወር ዘለዎም ሰባት እዮም ኣብ ሶሻል ሚድያ ወፂኦም ዝዛረቡ ዘለዉ ሓይሊ ዘለዎም ሰባት እዮም ናይ በዓልሶም ኔትወርክ ዘለዎም ሰባት እዮም ዝዛረቡ ዘለዉ ነዚኣ ንምርካብ ዝቀላል እያ እዛ ሰብ እዚኣ ንምርካብ ማለት እዩ ግን ፖለቲካ ክስራሕ እንድሕር ተተፈቲኑ ግን ናይ ሕዋርትካ ተኸላኸላይ ክትከውን ደሞ ንስኻ ሓሳብ ክትበለካ ክተፃሪ ክትምኩር ኣለካ እንዳፃረኹ ከምፅእ ክፍትን ከለኹ ኣነ ብዛዕባ ተክላይ ስለዝተገደስኩ ይኮነን ወይ ብዛዕባ ተክላይ ንፁህ እዩ ኣይንፁሁን ስለዝተገደስኩ ይኮነን እሱ ስርሑ ይከዋፆ እዚ ዘፃርዮ ዘለኹ ግን ነታ ዳሓራይ ትመፅእ ሓፍተይ ገበን ንኸይኮና ዓመፅ ንኸይኮና ስደት ክትወፅእ ከላ ቤተሰባ ክትቅይር ኢላ ትወፅእ ናብ ካሊእ ንኸይትኸይድ ናብ ካሊእ ኣንፈት ይሰድዎ ስለ ዘለዉ ኩላህና ክንከላኸሎ ዝግበአና ነገር ክንከላኸለልና እምበሪ ብዛዕባ ተክላይ ዘማጉት የብልናን እዩ ተደልዮም ይሓዝዎ ብገበኑ ተደልዮም ይሓዝዎ ኣፃርዮም እዮም ፅዋታ ነገር ንሕና እውን ደልያና እንድሕር ተክላይ ነዛ ጓል እዚኣ ዓፊንዋ ተልዩ ቅፅዓቱ ክረክብ ኣለዎ ሞይታ ኢሉ ዘይሞተት እንድሕር ዝዛረብ ተልዩ ቅፅዓቱ ክረክብ ኣለዎ ተክላይ ክረክብ ኣለዎ ሓዊ እውን ኣይኮነን ክረክብ ዘለዎ እንድሕር ዛ ሰብ እዚኣ ተዘይሃልያ ደሞ ከላስ ክዓርፍ ኣለዎ ዝወረዚ ምክንያቱ ካብ ትግራይ ክስደት ተቐሪቡ ዘሎ ክንደይ ሰብ እኒአ ብሰንኪ ትሕጂ ኣጋጥሙ ዘሎ ናይ ቁጠባዊ ድኽመት ናይ ኩሉ ነገር ኣጋጥሙ ዘሎ ክንደይ መንእሰይ ዝወፀና ዘሎ እዚ መንእሰይ እዚ ከሰ የብሉን ተቐይሩ ኣዲኡ ክቕይር ኣለዎ ብዛዕባ ተክላይ ግን ሰሙን ዘውስዱን ኣይነበረን ክልተ ሰሙን ዘውስዱ ኣይነበረን እዚኣስ ኔትወርክ ዘለዎም ዓበይቲ ሚድያታት እዮም ሲኢሎም 10 ፈሎወር 20 ፈሎወር ዘለዎም ኣይኮኑን በንቂሮም ዘምፁ ሰባት እዮም ስለዚ ሕዋተይ ኩላህና ክንሓስቦ ዝግበና ከም ተጋሩ ኣነ በረኸት ኣብ ጎነይ ክትኮኑ ኣይደሊን እየ ንምንታይ ኣብ ጎንቶም ድሓር ዝብገሱ ተጋሩ ክትኮኑ እየ ዝደሊ ኣነ ቦታ ሒዘ ዝዕርፈላ ቦታ ኣለትንያ ዝድቅሰላ ቦታ ኣለትንያ ዝድቅሰላ ቦታ ስኢኑ ዝነቅል ዘሎ መንእሰይ ኣሎ ንዑ ዝሰቡ ኣንዊሕኩም ክትሓስቡ ክትፍትኑ ኣለኩም እቲ ነገር ኢና ንብል ዘለና እምበሪ ብዛዕባ ተክላይ ግን ማንም ሰብ እዚ መፅኹም ማጎት እውን የብሉ በቃ ዘይተፃረየ ነገር ስለ ዝኾነ ክትህሉ ትኽእል ዘይክትህሉ ትኽእል ዘይተፃረየ ነገር ስለ ዝኾነ ኣብዚ መፅኹም ብዛዕባ ተክላይ እውን ተዘይትማጎቱ ዝበለፀ እዩ ብዛዕባ እቲ ዝብገስ ትግራዋይ
ክትዛረቡ ክትማጎቱን ክትጣበቁን ክትፍትኑ ኣለኩም እዚ ኣንፈት እዚ ናብ ካሊእ ከይድ ስለ ዘሎ እየ ክብል ደልየ ቴንኪዩ ቤኪ ቴንኪዩ ብራዘር በቃ ዚና ንብለና ምስ ትግራዋይ ለነኻኽእ ነገር የውል ትግራዋይ ፖለቲካ ልክስርሐሉ ተክላይ ሓደ ሽፍታ ምስ ተክላይ ልውዳእ ምስ ትግራዋይ ስለጋን ነገር የውል ና ትግራይ ኣርምታት ምዝ ሽፍታት ይለዳሓዝ ነገር የውሎም ና ትግራይ ዓድታት ምዝ ሽፍታት ይለዳሓዝ ነገር የውሎም ና ተክላይ ቤተሰብ ምዝ ሽፍታት ይለዳሓዝ ነገር የውል ሽፍታ እዩ ዓዲ የውሉ ቤተሰብ የውሉ ሓይል የውሉ ግዛዕ የውሉ ሽፍትነቱ ጥራሕ ይሰርሕ ስለዚ እነዚ ኣቶም ሲ ትሰምዕዎም ኣለኹም ከመይ ገይሮም ላ ፖለቲካ ቀይሮም ዝናገርዎ ኣለዉ ንኣማራ ኪላ ስሚዕኩም እዩ እንታይ ገርለው ትሰምዕዎም ኣለኹም ዓዲ ሰለሰለ ኣለዉ ተጋሩ ብዙ ሰንክሙን ጠርኒዮም ፎሎወር ስለ ዝሓዝካ እውቀት ከይመስለኩም ትናገርዎ ምስ ትናገርዎ ሰበይ ክትፈልጡ ክትኽእሉ እኒኦኩም የለኩም ኣለኹ ሌጀንድ ምተዋራ ከሆነ ከዛ ከይዱ ይፈልጥለኹ ዶልፊን እንታይ ኢሉ መስለካ እዚ መን እዩ ዝወረበቦ ገለ ዝብሎ ሆስት ዝነበረ እንተሪኢኻዮ ኣቦፋኖ እታ ጉዳይ ኣቦፋኖ ናብ ከባቢ ክትከዶም ምስ ጀመረ እታ ኣጀንዳ ናብ ናይ ባዕሎም ምስ ኣተው ሸዋ ወሎ ገለገለ ምባል ምስ ጀመሩስ ዓፊኖም እንተሪኢኹሞም እንተስተውዒልኩሞም እዚ ናይ ፍትሒ ጉዳይ እምበር ናይ ከባቢ ሸዋ ወሎ ናብ ጎጥ ትውሰድዎ ገለ የሎም ኦኬ ንሳቶም ናብ ጎጥ ይውሰድዎ ፅቡቕ ትግራዋይ ክላዓል ከሎ ናብ ብሄር ዝወስድዎ ዳኣ ንምንታይ እዩ እዚ ክንሓትት ክንክእል ኣለና እኮ ኣሌክስ እኮ ዝተሳሓቶ እዚ እዩ እንድሕር ንሳቶም ናይ ውሽጦም ምክፍፋል ዘገድሶም እንተኮይኑ እንድሕር ክዕፍንዎ እንድሕር ክኢሎም እቲ ትግራዋይነት ተጋሩ ስለ ዝኾኑ ናብ ብሄር ክውሰደሉ ስለኢሉ ምክንያት ዳኣ ንምንታይ እዚ ከመይ ኢሉ ክከብድ ዘይኽእል እዩ ብዙሕ ነገራት ካብቲ ዝዛረብዎ ካብቲ ዝሰርሕዎ ኩሉ ነገር ብዙሕ ነገር ክተስተውዕል ትኽእል ኢኻ ብዙሕ ምስተሎ ይኮነን ብየመን ገይሩ ናብ ስዑድ ዝኣቱ እዩ ተን ብየመን ገይረን ናብ ስዑድ ዝኣትዋ ብየመን ገይሩ ናብ ስዑድ ዝኣቱ ትግራዋይ ንክጭፍጨፍ ንክቅትል ንክድፈር እዩ እና ኣቦፋኖ ዝሰርሑ ዘለዎም እና ኣቦፋኖ ቅድሚ ሕጂ ኮላ ከምኡ ገይሮም ሰበጩ እዮም ብሰብ ተለዋዊጦም እዮም እንድሕር ትሪእዎም ነርኩም ተኾንኩም ማለት እዩ ንበዓል ኣቦፋኖ ኢልካ ንበዓል ምባረክ ዋና መስመር ኣብ ናይ የመን ደለልቲ ኮይኖም እዮም ዝሰርሑ እሳቶም ኣብ ድባይ ተቐሚጦም ማለት እዩ ሕጂ ግን እንበዓል ብሬክስ እና እንበዓል ኣሌክስ ግን እንታይ ይገብር ኣለዉ ንፎሎወር ክብሉ ንክፍለጡ ክብሉ ነቲ ኣውሮፓ ኮፊልካ ጊፍት ወድ ጊፍት ክትልምን ንክልምኑ ዳምዳም ንክብሉ እንታይ ይገብር ኣሎ ነዚ ትግራዋይ ኣሕሊፍካ ናማ ነዚ ትግራዋይ ንምጭፍጫፍ እዩ ሕጂ እቶም ሰባት እዚኦም ትቆንዱ ዝሰርሕዎ ዘለዉ መጀመርታ ኣብ ጅዳ ዘለዉ እዮም ዝሓቱ ኣብ ጅዳ ዘሎ ማቻ ዝበሃል ደላላ ኣምሓራይ ልዮም ክሓቱ ዝግብኦም ነይሩ ከምቲ ዘልካዮ ኬቢ ግን ናብ ከባቢነት ድያ ናብዚ ድማ ማቻ ወይ ወዲ ኮምቦለቻ ወዲ ሸዋሮቢት ምስ ተባሃለ እንታይ ገይሮማ ኣባፋኖ እኒ ሚኪ ተውዝ ለጢፍካ ዘለካ ሚኪ ኣብ ኤሜሪካ ዝቕመጥ እንታይ ገይሮም ኖ ድሓን ጉደፈሱ ፅንሕዎምኒ ናብ ተክላይ ንክይድ ትደንቆሮ ዚ ኣሌክስ ኮላይ ከምዚ ክብሉ ተሎ ክንድል ነቃሕ ጥራሕ ምዝራ እምበር በቃ ሓሳብ ርእሲ ለይብሉ ክሓስብ ዘይኽእል እንታይ ገይሩ ደው ኢልና ማዕረ ስድራ ምውራድ ኣትዩ ማለት እዩ ስድራ ኮነ ይዋሪዱ ኣርሚ 31 ኢላለ ትዲኤፍ ጨዋይ ምዃኑ ትዲኤፍ ኣዲ ትግራይ ጨዋይ ምዃኑ ኣዲ ትግራይ ብትዲኤፍ ትቅተል ምዃና ትዲኤፍ ኣብ ዓዲ ኣብ ኣውሮፓ ዘሎ ሰብ ከም ድሌቶም ከም ዝገብሮ ገይሩ ኣዋሪድዎ እዩ ገሊፅዎ እምበር ስለ ተክላይ ስለ ገለገለ ሓልሉ ይኮነን ወድማ ስለታ ልሞታት ሓፍትና ስለሳ ይኮነ ኣሌክስ ዝተዛረበ እዚኦም ቀንዲ ዓላምኦም ነቲ ትግራዋይ ነታ ብየመን ትመፅእ ትግራዊቲ ካመይ ገይሮም ንክጭፍጭፋ ካመይ ገይሮም ንከድፍርዋ እዮም ሰሪሖም ልና እዚኦም ሕጂ ቀንዲ ማለት እዩ እቶም ማሕር ኮላይ ዝጠፊኦም ይኮነ ፅቢቆም እዮም ሰሪሖም ልባይዘወይ ኣፅቢቆም እዮም ሰሪሖም ዝነቂሖም እዮም ምክንያቱም ታሰብ እዚኣ እንድሕር ሞይታ ኮይና ታሰብ እዚኣ እንድሕር ሞይታ እንድሕር ኣረጋጊፆም ሞይታ ኮይና እንድሕር ኣረጋጊፆም ኦልሬዲ ብትግራዊ ደላሊኣ መፅያ ሞኒ ብትግራዊ ደላሊ እንድሕር መፅያ ኮይና ንሕና ኮላይ ደምና ክንምልስ ኢና ስለዚ ከምዚ ትንገብር ተኮይና ክታ ኢና ክንገብር ዘለና ክነፍልጥ ኣለና መጀመርታ ንህዝቡ እዮም ኢሎም መፅኦም ተቐንዲ ዓላማ ዝሓዙ ንሱ እዩ ተረጋሎ ሕጂ ከምዚ ናብ ብሄር ሙሳድ ናብ ገል ኣይኮነን እሱኦም ሰሪሖም ቀንዲ ሰሪሖምሉ መጀመርታ ክሓቶ ኣለዎ ምስኦም ዘለዉ ደለልቲኦም ክሓቱ ዝግብኦም ቱ ብዓይንና ቦታ ሞይታ ኣያ ምሳና ነይረ ኣያ ኢሉ መፁ ምስክር ዝሃብ ኣብ ኮምቦልቻ እዩ ዘሎ ቪድዮ ወፂኡ ተዛረበ ኣምሓራይ የገጠር ልጅ ኢሉ ነበረ ምስኦም እዩ ዘሎ ኢሎም ክሓትዎ ዝግብኦም ነይሮም ሓኒኦም ክሕዝዎ ዝግብኦም ነይሮም
እንበዓል ብሬክስ እንበዓል አሌክስ እና አሞራ ሰማይ እንበዓል ጥቃል ሓስሞት መስከር ከይወተሉ ሎዮም ከሓተ ወርጉቦም ነይሮም ክሕዝዎ ነይሮም ለዛ እንመን ነይሮም ሳም እንመን እንቶም ደልት እንመን ከይባሉ ካሜ ነይሮም በዓሉ እኮ ተወድት የገጠር ልጅ እኮ ሞጽ ለመስከር እኮ ተክላይ በቴሌፎን እዩ ተቀቢልና ነበር መራሕትናስ ካልኦት ሳሳይ ወገን ራብዓይ ወገን እኮ ይብስሩ ተክላይ ኮሳሳይ ራብዓይ ሕጂ ግን ንሶም ቀንዲ ደልዮም ዘለዉ አንሕና እዚ ሓንቲ ነገር ክትፈልጣ ዘለና ኑቲ ብየመን ጌራ تسجر قال نسيت بيمن غير سجر تقراوا ود تبعتها يكون لؤون كشوفوا لؤون خصائي كان ولا حدا ما دو يقولون مناتهم حدا ندعي بانفورميشن لهم تو تتخيل البال انفورميشن كمز باور لو ويدو حيل لو ود قلقله سلل البال تردي كلو ايفن ولا استراتيجي ولا خونو نزق العصوره نمقنصلا نميله ولا خوني خلي تسرح زو امتي موزلو كند على ما غير موزلو معناته تردي كلو قال اي عليك سلو خدو لكايدا من تقراوا عاقو قولوا القبو زي أو سويس كان كا أوروبا تقمت كا إيفر كاوز جونوسايد مواجن لعلينا أليكس تزارو بقى نحنتي أبو تجريسي نحنتي أبو تجريسي جوسيس كا مسي خا بخسر حني كفت سرقة خسوت حمي خا كل سطح لك أنا أبو أنا ديهاس كل سطح حين أخلت له أدي أخلي في شرعية ذا لخس سطح نحام هون نحام هون ما تسوب بملحس خصصي خلي سدرا له وسدرا خلي وخلي نطلع بملحس بريكاردو خصصي خلي تقبل له يخلي نقلكس أمور سمع مالتي تيكرت أي والله قال يخونا يكرت أوزي لسي كندك زي يكرت أخبار كندك زي تقرأ حلف لها حجي يكرت أقولنا له دلوقتي بيوم غيرهم له يكرت أصلي ولا كون حادث واحد قلت بقى الساعة بقى أقول نجري جواريت أتا حد يقول أنتم يفهم كتب مسكرم كتب كذا كوب براه يجوكم حزمه أتا جد ساس تقرأ خيلهم تجارو زي حمون تجارو خمس جنا أنا رأي فلتن حنت معلت فيديو سوري حج خلا حنت معلتي خمس جنا رأي فلتن تجارو أب كندو ختصارف يسفلت أنا أليكس كتصارفهم نتجارو كقاموا خجمرو خلو بتصارف يزجمر صارعرفوا أبيلو جلا بقى بتعميزنا عقل تجارو أنا نمثلهم كي مسلكم كازر أخوي زارو زلوا حنت معلتي نتجارو كمسجن ترى أين تسمعين يفلتن أليكس يا أنتن كويس سلام حوات جنرال دولفين كلهم كيف سلامات حاجة تايدي أورا ساعتها تزين استقمالات توم تزاد فون خاصة خلطة المحروم بعدين معناته حاجي زاول عقم جمريات عايز أخسر حاجي نتايور لو زروات عقم جمريات وعلى حاجة بدم بكاتورن يرندي دايم زلزلوا مجمرة حزام ما زفرون لك عدا يوم مش الشيء سوات بينهم لك شوية نساتو ما يخمزوا صحواس أي تفلتني بعلتهم كم تقتلت منام نصور حدك عدا منام نيم بدحريهم كات قبلوا دلالاتو ناتم انتن ينبر تخلاي ونس كم زي خواني مزارو زنورو مالتي نجر كن حجنا متعم زوسلو زلو نساتم تمر تاجنداون بعلتهم سيمو خاو مالي سنبوتين بوتين زيرم أو وسيلهم ويسم بخباب منام كمس أمسول نبتقاري نصرو زلو مالتي مجمرة خنستو علي زلنا زقال عزيا حفتنا يا إثيوبيا ويتيا فتح الخطركتو كعنا كلنا دليتي نجرجن فتح خطركتو كلا قبل علينا كورة كسرع ويخ عنا قبل علينا زخرنا كسرع ويخونا بتحكي فتح الخطركتو اللي خنسعر زلنا خزارة وخلص أليكس حاجي سافزي فلتش كيلو موزي كوني مشك أشكيلو ما مالتي خير تايلو سقيل بقدس تخلاي نسخة خان تايدن تخلاي بعال تايز النير أنا بمحرني عند زار وانت منامي ولا نير إن أليكس نب ميسي برجستو منام دل بتقريبنا مغنياتنا إذا قال عزيا وسعة لا يقول لنا حاتنا تنبو السدرة زلوا حاتنا بوزح مكان سجم زوسحن خمنات هسه لزخونه تخيلني فتح خطركم تخينا تحجوا زخره سمنيو ودعدايو نسخه ابيتي واي لا لا خنكر خرز لنا بس خيل كب تجرينيا تزارو نفتين وسيد كحلفك فتح مقوتاتنا انت ما زي صبح يكونن نخنفطنا نخنفلت وي عدقاف نخركبنا زي كون زرواتات اين زارو حجون ازم حيزم ما زخر دق عدا سبات ابي غيرهم ابي خيم اوصي حمايلنا نزاربنا تقبلنا سخيل كواسيدك منت ناب تخلاي منام حلفك ما زي لك عيكونا تخلاي ناتو مراحي ويجزع انا تقراي كون يزول منو تحفيرو تقراي كنا العامت مدخل في صنحمو احد عامت عند معلت موسيو تقار خمس جيرم نابل يزار حجفت بعرب الصرح في تاريخ مون تقرينيا تناغرتي معك تمامنا مي لزارب يري يسلم نيرو زي علي بوليتيكاي نزهزونا ون بتعام خبيت انتني وما عاب زي قورنا مالتي حجي تخون زلون زام تقول عحل نزهزونا نزارمنا نزسراويتنا كسلهم اي باني سحتديو
ኣብ ስሕተት ክኸውን ይኽእል እቲ መፍትሒ ንሱ ጥራሕ እዩ እዞም ሒዞማ ዝኽእሉ ሰባት ናበይ ከም ዘእትዋ በዓልቶም ወፂኦም ይዛረቡ ፍቕረኛ ድዩ ወይ ከዓ እቲ ዝወሰዳ ደላላ እንታይ እዩ ኩሎም እቶም ዝወሰድዋ ደቂ ሸዋዮም ንሳቶም ከዓ ወፂኦም ኣበይ ከም ዘላ ይዛረቡ ሞይታ ተኮይና እውን በዓልቶም እንትን ይበሉ ተዘይኮይኑ ናብ ትግራዋይ ደን ኣብቲ ዶ ወሲድካ ዝወሃብ ነገር ኣይኮነን ኣብ ዝፈረመሉ እዩ ዝኽእል ቴንኪዩ